اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪي پي ڪي ۾ اڄ وڏي وزير جي چونڊ کان اڳ گورنر فيصل ڪريم ڪنڊي علي امين گنڊاپور جي استعيفيٰ تي اعتراض لڳائي ڇڏيا، استعيفيٰ جي تصديق لاء علي امين گنڊاپور کي 15 آڪٽوبر تي گورنر هائوس اچڻ جي هدايت، تحريڪ انصاف جي قانوني ٽيم جي ميمبر نعيم احمد پنجوٿا چيو آهي ته آئين ۾ گورنر کي اعتراض لڳائڻ يا استعيفيٰ رد ڪرڻ جو اختيار ئي ناهي، اڄ اليڪشن ٿيندي ۽ Sohail Afridi K P K جو وڏو وزير ٿيندو، پي ٽي آء طرفان وڏ وزارت لاء سهيل آفريدي جا نامزدگي ڪاغذ جمع، نواز ليگ جو سردار شاهجهان يوسف ۽ پي پي جو ارباب زرگ ميدان ۾ لٿل، جي يو آء جي مولانا لطف الرحمان جا نامزد ڪاغذ به جمع. مصر ۾ اڄ غزه امن معاهدي تي صحيحون ٿينديون، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ۽ مصري صدر سميت عالمي سربراهه شريڪ ٿيندا. وزيراعظم شهباز شريف اجلاس ۾ شرڪت لاء وفد سان گڏ مصر روانو ٿي ويو. اسرائيل جو ڪو به نمائندو اجلاس ۾ شرڪت نه ڪندو، ترڪيه جو صدر رجب طيب اردگان ۽ فلسطيني صدر محمود عباس به شريڪ ٿيندا. آمريڪي صدر پاران پاڪ افغان ڇڪتاڻ گهٽ ڪرائڻ ۾ دلچسپي ظاهر، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته پاڪستان ۽ افغانستان وچ ۾ جنگ جو ٻڌو آهي، مصر مان واپس اچي ان معاملي کي ڏسندس. اسرائيل ويندي جهاز ۾ صحافين سان غير رسمي ڳالهه ٻولهه دوران ٽرمپ وڌيڪ چيو آهي ته هڪ وڌيڪ ڪوشش ڪندس، آئون جنگيون روڪرائڻ جو ماهر آهيان، پاڪستان ۽ ڀارت جي جنگ ٽيرف جي مدد سان روڪي هئي. گهارو شهر جو نوجوان رياض ناهيون 21 ڏينهن کان لاپتا، بازيابي لاء اڄ ٻيهر شٽر بند هڙتال، وارثن ۽ قومپرست پارٽين جي سڏ تي ڪاروباري مرڪز مڪمل طور بند، مک روڊ تي ڌرڻو به جاري، ناهيون برادري سميت سياسي سماجي ڪارڪن وڏي انگ ۾ شريڪ. اڳواڻن چيو آهي ته نوجوان رياض ناهيون 21 ڏينهن کان جبري طور گم آهي، کيس جلد بازياب ڪرائي بيچيني ختم ڪئي وڃي.